دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، مرچی پدا من گوں شما یک کسہ ءَ ساڑی آں ءُ کسہ ءِ سرحال انت پت ءِ سوج۔ یک پتے ءَ سئے چک اتنت۔ یک روچے وتی سہیں چکی لوٹائینتنت ءُ گوشتی، چکاں، من شمارا یک سوجے دیاں۔ آ سوج اش انت کہ ہر جاہے ءَ کہ روت پر وتا لوگ بہ بندت۔ چکاں گوشت، شریں ابا، انچو کنیں۔ چیزے وہد ءَ رند مستریں چک چہ وتی میتگ ءَ در اتک ءُ دگہ میتگے ءَ شت۔ آئی ءَ وتی پت ءِ سوج ءِ پدا یک جوانیں کرگینے بست ءُ سک شوق ءُ ڈولداری کت۔ دگہ چیزے مدت ءَ رند دومی چک ہم دگہ بازارے ءَ شت۔ آئی ءَ ہم پہ وت یک شاہگانیں لوگے بست ءُ چہ ہر وڑیں سامان ءُ ازباب ءَ پر کت۔ وہدے سیمی چک لڈت ءُ دگہ میتگے ءَ شت، تہ آئی ءَ انچیں کسانیں ٹپوے اڑل دات، بلے گوں بازار ءِ درہیں مردماں ہور ءُ تہور بوت ءُ درستی وتی دوست ءُ دوزواہ کتنت۔ چیزے وہد ءَ رند پت ءَ پدا وتی چک لوٹائینتنت ءُ جست کتنت کہ باریں آہاں چے کتگ ءُ چے نہ کتگ۔ مستریں چک ءَ گوشت، منی پت، پلاں بازار ءَ من مزنیں کرگینے بستگ کہ چہ بازار ءِ درہیں لوگاں مستر ءُ ڈولدارتر انت۔ پت ءُ چک ہمراہ بوتنت ءُ ہما لوگ ءِ چارگ ءَ شتنت۔ تہ دیتش کہ چک ءِ گپ راست اتنت۔ آئی ءِ بستگیں کرگین سک مزن ءُ ڈولدار ات۔ چد ءُ پد دومی چک ءِ لوگ ءِ چارگ ءَ شتنت۔ آئی ءَ ہم سکیں مزنیں ءُ ڈولداریں لوگے بستگ ات کہ چہ سامان ءُ ازباب ءَ پر ات۔ نوں کستریں چک ءِ باریگ ات۔ پت ءَ جست کت کہ منی چک، تو باریں چے کتگ؟ چک ءَ گوشت، منی پت، من باز لوگ اڈ کتگ۔ درست ہمراہ بوتنت ءُ آئی ءِ لوگانی چارگ ءَ شتنت۔ اولی لوگ ءِ دپا کہ رستنت، چہ لوگ ءَ مردمے در اتک۔ آہانی اولاکی بستنت ءُ کاہ ءُ کدیمی کتنت ءُ مردمی وتی دیوان جاہ ءَ پہ عزت نادینتنت ءُ چاہ ءُ چلیم کتنت۔ دومی روچ ءَ آ دگہ لوگے ءَ شتنت۔ اودا ہم آہاناں عزت ءُ شرپ دیگ بوت ءُ دیوان ءُ مجلس ءُ ورگ چرگ بوت۔ ہمے وڑا تاں آہانی مسافری ہلاس بوت۔ آ مردمانی دستانی دلا اتنت۔ وہدے آ وتی لوگ ءَ واتر بوتنت تہ پت ءَ دیم گوں وتی دوئیں مستریں چکاں کت ءُ گوشت، چکاں، من شمارا سوج داتگ ات کہ پہ وت لوگ اڈ بکنیت۔ منی پنت اے نہ بوتگ کہ شما ڈولداریں کرگین ءُ ہرپشت ءُ بان اڈ بکنیت، بلکیں منی واہگ ہمے بوتگ کہ شما ہر جاگہ پہ وتارا دوست ءُ دوزواہ جوڑ بکنیت، تاکہ مشکل ءُ جنجال ءِ وہدا شمئے کارا بیاہنت۔ اگاں ہمے لوگا شما نادراہ ببئے ءُ بکپئے ءُ کس شمئے چارگا نئیت، گڑا ہشکیں کرگین چہ کارا کئیت؟ ہر بازار ءُ میتگا کہ نندیت، گوں اود ءِ مردماں دوستی ءُ دوزواہی بکنیت، تاکہ آ ہم شمئے دوست ءُ دوزواہ ءُ ہمدرد ببنت۔ اے کسہ ءِ شوہازگا کمک کتگ محمد عظیم، واجہ مزار چہ بحرین ءَ۔ ءُ شرپمنداں، اے کتاب کہ منی دیما انت، اے کتاب ءِ نام انت چہ بلوچی ءُ دگہ زباناں درچتگیں ڈیہی کسہ کہ ایشی ءِ ساچ ءُ شون کتگ واجہ غلام فاروق بلوچ ءَ ءُ پٹ ءُ پول انت ماہجان فاروق ءُ ماہین واحد ءِ۔ ءُ اے کتاب ءِ شنگکار انت پٹ ءُ پولی ءُ لبزانکی گل تربت۔ ءُ اے کتاب اولی رند ءَ چاپ ءُ شنگ بوتگ 2023 ءَ۔ شرپمنداں، تا آؤکیں کسہ ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ ہسٹری میکر بلوچی۔